كابت الزبرح نجر أنتلو على فيسبوك دي إنستغرام أتخ أوالد مللاي مرسانيو يقداس أنتر فكر راسنا أنت زيكونو نكال زقداس يكونن اسكالو مس حانت إنك زناق عيلو يجمر مو بقى شو سدو ملأكتي مش نتراغوال نتاغوال تيس عامت آراغي سويت كمان نابغوال يسراز ملسيوم حنان كبلا كي ترد أن ولفنات يخون عموم مقاسي صحف اندابلا كتصبيا نسو درو رسئي وانسي مسكال حداش جميرو لهم معالتا يزعاتو ملأكتي عاديو تبصرو ملأكتي تسدر كالنا يزبل ملكت عابتنا مسنجرو ايتوال كال بغنزب انتزك يرلوم ميلير بزيك العالم مسكونا قد حقي نكام إلو زيتفت أريز مسل سب وشتو تصبو جيرو انتز مرمروم ناناتو زاد معلومياك ألت علو نزول سنة حسب مرة غاقت يكون زدليز مسل نأبنت أنا زبالة ماكين عرا يخون الزقبو سعان وشتو تصبو جيرو مفتاش زيناتو مياهيزو كال كسر رح يوقل ازقنا زي كم آتوم تبهو تصبو جيرو زلاليز مسل هما نجرجنا أجميرو زود مكانيوم نزحاس كاي نجر ما فات سمتو كيف صحها عمونجو كتقد فويا بالكوي كجمرون كتجمر يبالكان يبلنيرو هذا مو نعيز تجوار مصر أخا كيف تخا حق بايو كم تبل جبرة كم مسؤول كف كتقول أيت كأنني خا هذا موبايلو بيتس أو إيت أيت أعرفني كأتصل زد ولا آلت راحين كسلس كأ ولا مزق بلن داغانا يبزحت إن زربا حدا يوم أتان سخص كندي تحسن عمانجو تقوم إلى البوابلكا قديف كان حلم تبل وي إلى هكو كبرحاني بجحا باي تدفع وي أنا سكي ترد عني كفتوكا جمير الله مثلني ترفع مستبل زخونو بقالي راح يسفل تقوم كما خا أبز ألم ودي زبحال زي الله بقور إلى بجحا تدفع كندي تبحي لمو كتسبسب جنا أتقابلون يوم يقداس بحاراتكم مسلسكون إنبر كون يلو كوكر على وي ددحريو زبزب كابلن دلاي كونن بقى بحث أرز بلا نحادة سلسة أربعة جزي نحانتي أنت ألوا نبكال مسكار سلسفتو بقيقاكا نتاك ألا تسأنها يذكرانيوم كم توساهون شحن مئتن ملأكت سلسة دلالو أتاك أداميتن عبنة صحفة باتنس إيوان زي صحفة سلسكات كملسا أنت لو نزي حسابيوم مش نعا كملسا نتنابل علي عب قربا زلوا كمان قول حبلن يوم قلي بماي قلي إسعام ماي كبحال نزي مصر آخيوم أهدا زلو نعدا زيبل يبكديو زبحال حتى بجاكا هاديو قبر مزبحال فشخ طرح الزبل إذا فشخ تقو كي ترفت ماغنيتيا لك انبابا كم زرع أسلا هبي اتن عمري زلو عالد كمان خبقو يدلين قنا انتي عبس دخما عيلوان بر نسوبا عب كموتات يلن انتا كابزين كلنا حانت حيسكا زيت أرف مزبحال سب فقرن زيبلو نيمسل انت تقوازا انتا يترقمو انا مفكريتي ارحي قسندي بقيقا فقري چاليفوني ايفلتني كاب نفسو زيت فمنسيام كلهم قالت الدحان زبحال سلازيلم حدا جيزي كم عملوا بروفايل نوالد اندار كله بقالتري قالوا نز عملنا قال فريند ريكوست مسددم تابت بروفايل زنبرت قال كت ملسليك قالتن از كستات فيسبوك يلوكت كموي مرسان يلو كابز جمر نايم جمر توصلس هنا كجرمي طرفن امبركه كحاتن كقبلن قرم حجي هانت سلس هنا كنز كون خان نفلما جيزي كحاسب استجددم كنون
ደጋጊሙ ቴሌፎን ምስተዓዘበ ወይ ከህልኽ ስለዝሓዘውን ልዕልካል እዋን ናብ ፌስቡክ ተመላለሰግና ፈጺሙ ሓድሽ ነገር ከእዘባይ ከኣለን በንጻሩ ግና ናይ ካልኦት ደወል መልእክቲ ንሞባይሉ ኣጨናኒቆ ዝነበረ መወዳእቱ ተስፋ ቆሪጹ ብጎብል ብኮሎ ግና ድሕሪ 10 መዓልቲ ተቀቢላትካ ዝብል መልእክቲ ምስ ረኣየ በቀልጦፍ መልእክቲ ሰደደ የግዳስ ዝመልሰል ሰብ ይረኸበን በባሕሪ ሓደ ግዜ ምስ ጸሓፈ ደጊም መጽሓፈቱን እዩ ግዳ ሓቂ ንሱ ይተሓቂ በፍላይ ምስ ጓላ ሓንሳብ ጽሒፍካላ መዘት ምልስ ከሳብ ትምልሰካ ክትጽብቕ ኣለካ እምበር ደጋጊምካ ከይመለሰትካ ከላ ምስ ትጽሕፍ ኣምዚኑ ከፍካ ስለ ዝኾነ ከሳብ ርኣት ምልሰልካ ምጽባይ ሕጂ ግና እዚ ዓመሉ እንታይ ደኣ ዝብል መልእክቲ ሰደደ መን ክምልሰሉ እሞ የለን ዝበለትያ ትመስል ከይተረድኦ ኣቕሊ ኣጽቢቡ ከጽሕፈላ ዶ መሊሰ ዋላ እንዳበለ ምስ ህልንኦ ክማገጥ ጸኒሑ ድሕሪ ሓደ ሰዓት እንታይ ደኣ ካልእ ሲትረፍ ሰላምታ እኳ ናይ እግዚኣብሔር ዝብል መልእክቲ ሰዲዱ ዓይኒ ሞባይል ምእዛብ ቀጸለ መልስን ተመልካ መልስ ትመስክር ሽታማይ ኮይና ደኣ ተረፈት ክላይሉ መውዳእቱ ሞባይሉ ሰው ኣቢሉ ሰንደዋ ንሓያል ኣለወይ ነገሩ ጊዜ ድርቢ ጊዜ ካይልዕል ንኩሉ መዓልቲ ኣለወዲ ዝበሃል ዘዘመንካ ክመጽእ ግድን እዩ ንክንደይ ዓወለደ ካይተረድኦ ኣንቢዩ ወረገልኤንሲ መሳኪን ብጽምዋ ተበልዐን ከለዋ ይረኽበን እሞ ሰብ ረኺብናለን ገና ተሓጊሰን ካይወዳእ ኮላዩ ኣብ ሰንፈላል ዝገድፈን ሽዑ ዝኾንኦ በዓለን ጥራሕን ዝፈልጣም ንሱ ግና ኣበይ ኢልዎ በዝኾነ ዛጓለ ደቃስ ከሊኣቶ ሃፍከፍ እኳ እንተበለ ፈጺማ ግና ክትምልሰላይ ተረኣየትን የግዳስ ሕጂ ክትጽሕፍ ኣይመረፀን ከሳብ በዓላ ገለ ክትብሎ ምስናይ ተርባጹ ክጽበ ወሰነ እውይ ይቕሬታ ዝሓወይ መን ክብል ኣይፈለጥክኾን ዝብል መልእክቲ ተሰዲዎ ክንሱ በተናይተን ካልኦት ስለዝተጸቐጠ ተስፋ ቆሪጹ ስለዝነበረ ካይረኣዩ 15 መዓልታት ይሓለፈ የግዳስ ሓንደበት ስለዝተዘከረቶ ወረናይ እንዳምን ኣቃቲ እንዳበለ ነታሓት እንዳወረደ ክደላ ድሕር ምጽናሕ ድሕር ክንደይ ስለዝረኸባ ነቲ መልእክቲ መዓስ ከም ዝተሰደ ምስርኣይ በተዓሳጣ እንዳበለ ሰላም ዝብል መልእክቲ ሰዲዱ ሽዑን ክትምልሰሉ በተስፋ ዓይኒ ቴሌፎኑ እንተቃመተካ ወይ ከም ክላ እንዳበለ አንጸር ፂሩ ከይወድኦ ከሎ ግና ሰላም ዝሓወይ መን ክብል ዝብል መልእክቲ ስለዝመጹ ነብሱ ድሕር ምርጋእ ንህማ ግዜ ዘቐመጠን ወርቃን ቃላቱ በብሓደ ክውሕዘላ ጀመረ ግና ኩሉ ኣብ ኩሉ ሰብ ይስርሕ ዶ ኮይኑ ይቕሬታ ዝሓወይ ንስኻ ምስታት ዝኸውን ግዜ ብለይን ኣነስ ምናልባት ዝፈልጠን ሰብ ከይኮን ኢለ ተቐቢለካ ከማን ካብ ድሕሪ ሕጂ ካይትጽሕፈለ ወይ ብሎ ከገብረከ ምስ በለቶ ዘይተጸበይ ነገር ስለሰምዐ ከምዛ ብጽፊዕ ዘላለለዎ ጸረሮ ኣበሎም የግዳስ ክወስማ ስለዝነበሮ ሃራይ ደሓን ብሎክ ምግባ ስጊጋ ጊዜ ኣብ ዘለኸ ጥራሕ ሰላምታ ናይ እግዚኣብሔር መልስ ለይሉ ብሰላም ተፈላለየ የግዳስ ቀሳነ ዝበሃል ካብ ጥቆርሒቃ በተርባ ዝተቆልዩ ኣብ ክትጽሕፈላ ኖ ዝብል ምስ ገዛእ ነብሱ ጥምጥም ተጸምደም ተማቲኡ መወዳእቱ ድሕሪ 5 መዓልቲ ሰላም ዝብል መልእክቲ ምስ ሰደደ ድሕሪ 4 ሰዓት ሰላም ዝብል ተመለሰሉ እዙን ሓደ ተስፋይ ስለዝበለ ካልእ ግዜ ክትጽሕፈላ ምስ ነብሱ ተረዳድኡ ገዲፍ ዋቀኒዩ ድሕሪ 3 መዓልቲ ከዓ ሰላም ከመያምስኺ ዝብል ኣጋስዓት 10 ቀርሚ ፍርቂ ተሰዲዱ ሞባይሉ ኣብ ጣውላ ሳሎን ኣቐሚጡ ኣብ ሳሎን ብሕቆ ደቂሱ ላዕሊ እንዳቋመት ከሎም መልእክቲ ኣተዎ ናይ ካልኦት ኢሉ ስለዝሓሰበ ክሪ ኣይመረፀን ጸኒሑ ግና ኢዱ ሰዲዱ ከምታ ዝደቀሳ ሞባይሉ ምስ ሰሓበ ንሳ ምዃና ምስ ፈለጠ በዚ ልቡ ድኣ ብድድ በለ